ته مري چڪو آهي. سيبيا پوليس، سيبيا پوليس. ڪنهن ماريو هن کي؟ اسان ڪونه ماريو آهي، گاهه ڪيڻ آيو سائين. تون شڪل ۾ چور ٿو لڳين، تون ماريو هوندو. نه سائين ماريو، اي واري گاڏي کڻي آيو مان نه ماريو آهي مان. ڪنهن ماريو باقي؟ اوئي نه ماريو اٿو، اوئي ويٺو اٿو سائين. اهي رمزا شڪل مان ئي ڊانڍي ٿي لڳي. ادھر آ بي، تون مارا اسي. هي ڏسين ته لاش آ. تون ماريو هن کي؟ هي ته گونگو آهي، ڪيئن ماريندو؟ سائين پاڻ سان ماريندو ڇا؟ ڏسو ته اها موبائل به اٿس، ان سان ڌڪ هڻي ماريو هوندو. هلو، نه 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 نه، او هٿ تيري تو. هي بابا ڪچي وڏو ڌاڙي لاء هن تي 50 لک روپيه انعام آ. هن کي ته مان ماريو اٿم، موبائل هڻي ماري ماس مٿي واري. اڙي تون ته گونگو آ، تون ڪيئن ڳالهائيندو؟ مان ماريو ٿي مانس. سائين مان ماريو آ هن کي. سائين اصل ۾ ڳالهه اها آهي سائين، مان ماريو ٿو مان سائين. هي سائين ته مان سان وڙهندو هو سدائين، ڪيو مان پورو. مان ماريو آ هن کي. مان ماريو آ اصل ۾ هن کي. نه سائين مان ماريو آ مان. اصل ۾ مسئلو اهو آهي ته منهنجي هن جي ٻڪري جيڪا آهي منهنجي گاهه ۾ ايندي هڻي هن کي پورو ڪري وڌو. سائين توهان کي خبر ناهي سائين، اصل ۾ مان ڳالهه لڪايان پيو، هن کي مان هتي ٻيلي ۾ نوٽ ڪندو هوس، هي ائين گهمندو هو هتي مشڪري ڪندو هو هتي، هن کي کڻي پورو ڪري ٿو مان سوٽو هڻي. اڙي مان ماريو آ هن کي، مان ماريو آ، مان ماريو ٿي مان چريا. چانهه پياريو. تون زنده آهين ڇا؟ ها اڙي مارڻ ۾ ڪهڙو مسئلو آ؟ هاڻي مان ماريا نه، مان ماريا نه، مان ماريا نه، انعام جو پئسو هاڻي مون کي ملندو. ها پئسا مان ڏيانو ٿو، بس منهنجي نالي تي ڪري ڇڏيو. گهڻا ڏيندين؟ 100 روپيو. چشمو کڻ. 100 روپيو؟ اڙي سي بي آء پوليس آ ڪا سنڌ پوليس سمجهي اٿئي؟ اڙي 50 100 50 60 هزار جو آ ته ڳالهه ٻي. ذرا 30,000 جو موبائل اٿو، بس هي خون توهان مون تي ڪري ڇڏيو. اڇا موبائل ته ڀلي آ، پر پئسو 50 لک به پئسو آ يار. موبائل. صاحب، او صاحب، صاحب، هو جيڪو ڊاڪو هو 50 لک انعام هو، اهو مان ماري آيو آهيان. هي ڪير آهي؟ هي ڪنهن ماريو آهي؟ هن ماريو اٿس، هن.